ہسٹری میکر بلوچی۔ اور نوں ما مرچی مئے دیوان ءِ پاگواجہ اور بک ریڈرز کلب ءِ چیئرمین واجہ لطیف بلوچ ءَ گوں دستبندی کنیں کہ آ وتی ہیال ءَ درشان۔ واجہ گپ تو بلوچی ادب ءِ بیگ ءَ، منی خیال ءَ واجہ اسحاق ءَ کو انچیں گپے پش نہ کپتا کہ ما پدا آئی ءَ ریپیٹ نہ کنیں۔ بہرحال، چیزے زندگی ءِ تجربات، آ چے گوشنت، آیان ما مرچی شمئے دیما ایر کنیں۔ ما 33 سال صحافت ءِ تہا گوازیں۔ آ بھی ڈان ءِ تہا 33 ایئرز۔ 20 سال بھی ما ایجوکیشن ءَ ما وابستہ ایں۔ 2000 ءَ چہ۔ ڈان ءَ چہ ریٹائرمنٹ ءَ چہ رند یک خیال ذہن ءَ ات کہ منا چے کنگ لوٹی۔ چیا زندگی مستقل یک جہد ءِ تہا گوزگ ءَ ات۔ اسٹوڈنٹ اتیں تو اسٹوڈنٹ تحریک ءِ تہا بی ایس او جوڑ کت، آ اسٹرگل ءِ تہا ہوار بیتیں۔ پدا جیل، ریل، اے دوئیں ہمراہ اتاں۔ پدا سروس لائف آتکیں تو ڈان ءَ کنٹینیوسلی 33 ایئرز۔ پدا نوں ایجوکیشن ءِ گوما ریٹائرمنٹ ءَ چہ رند یک خیالے اتک منا کہ چہ زندگی ءِ اسٹرگل بس نوں ہمدا ما ختم بکنیں یا دیما ببریں۔ تو حاصلات چی انت، رزلٹ چی انت، اے سجے اسٹرگل ءِ۔ 33 years Dawn, 20 years in education, اے چی میسج منا دئیگ ءَ انت؟ تو منی سنگتاں واجہ ما یک نتیجہ رستوں۔ واجہ باز تفصیل ءَ اسحاق صاحب ءَ مرچیگی دور ما ہر وقت گوشاں کہ کمیونیکیشن ءِ دور انت، میڈیا ءِ دور انت، لٹریچر ءِ دور انت یا مارکیٹ ءِ دور انت۔ اے قوم ہمکا تو مرچی گندگ ءَ دنیا ءِ تہا آیانی ترقی ءِ راز ہمیش انت، یا آ بزنس ءِ تہ انت، یا آیانا کمیونیکیشن ءِ تہا۔ نوں کمیونیکیشن ءِ بازیں فارم آ، یک فارمے شاعری بھی آئی ءِ تہا کہ، پرنٹ میڈیا بھی کہ، الیکٹرانک میڈیا بھی کہ۔ تو منی وابستگی 33 ایئرز زیادہ تر پرنٹ میڈیا ءَ ما بیتا۔ گوشے، جرنلزم گوشے، شاعری گوشے، شکل ڈفرنٹ آ، مختلف آ۔ بہرحال، انسانی معاشرہ ہمائیں جوڑ بیتا، اگر تو ہسٹری ءَ بچارے تو آئی ءِ تہا مین کردار، مرکزی کردار کمیونیکیشن ءِ بیتا۔ کمیونٹی، کمیونیکیشن اے دوئیں ریلیٹڈ ورڈ انت۔ ہمودا کہ دو مردم ملی یا مردمانی اجتماعی بی، گروپے بی، اودا ما وت پہ وت یک انٹریکشنے کنیں، گپ جنیں، کنورزیشنے بی، ہبرحالے بی۔ تو ہبرحالے ذریعہ کہ استی ما میسجز کمیونیکیٹ کنیں۔ اور زبان، کمیونیکیشن، ما درسانی احترام کنیں۔ چاہے آ اردو زبان بہ بی، سندھی بہ بی، بلوچی بہ بی، کسے کہ وتی زبان ءَ گوما آئی ءَ محبت بی، آ دگرے زبان ءَ گوما محبت ضرور کن۔ کسے ءَ وتی زبان ءَ گوما محبت نہ بی، آ دگرے زبان ءَ بھی محبت اظہار نہ کن۔ تو بہرحال، اے سجیں زندگی ءِ جدوجہد ءِ یک رزلٹ ایش انت کہ واجہ انچو گوشت، ما لٹریچر ءِ تہا باز پشت ایں۔ اے رندا منا محسوس بوت، ریٹائرمنٹ ءَ چہ رند، کہ مئے کوئی انچیں فورمے نیست انت، کوئی انچیں ادارہ نے، کوئی انچیں اکیڈمی نے کہ مئے زبان ءَ دیما ببا، مئے لٹریچر ءَ دیما ببا، مئے شاعری ءَ دیما ببا، مئے دری ملکانی کتابانا ترجمہ بکن، آ ہمے کتابانا ترجمہ کناں، وتی ملکا حال دیں۔ تو مئے کرا انچیں کوئی سلسلہ نیست، بلکہ ہر قومی چیزے کمزوری بیں۔ مئے کمزوری اش انت کہ انگریزی تو گوشاں لیگ پولنگ، بیک بائٹنگ۔ بلوچ ءَ من نزاناں اے چیا سرشت ءِ تہا، ڈی این اے تہا کہ آ دگری ءَ برداشت نہ کن۔ کسے دیما روگ ءَ آئی ءِ برات ءَ یا دوست ءَ، آ گوشی چہ لنگان ءَ چک۔ اے چیا دیما روگ ءَ؟ بھئی مردم کوشش بکن، کمپٹیشن بکن کہ اگر کسے دیما روگ ءَ ما آئی ءَ چہ دیمترا برو۔ تو بہرحال ما یک گپے محسوس کت کہ یک انچیں فورمے بہ بی، دگہ ہچ مگاں، کم سے کم مرچی انچو منا باز شما منا، یعنی دلی یک خوشی بیگیں۔ اسحاق ءَ چہ ما بازیں چیز بارے شما چے سکت، چے سکت، ما بازیں چیز سکت۔ تو اے وڑا کہ استما اے لوٹتگ ات، اے فورم ہمے خاطرا جوڑ کتا کہ بھئی اے فورم شمئے وتی فورم ہے۔ ادا بیائے ما شما بنندیں، وتی ایشوزانا ڈسکس بکنیں، مئے کمزوری چی انت، ما چیا پشت ایں، دیما روگ ءِ واسطہ، دیما روی ءِ واسطہ مارا چے کنگ لوٹی۔ بارے انچو یک گپے جت واجہ اسحاق ءَ کہ مارا اے معلوم نہیں کہ مرچی روچ تک چکا بلوچی کتاب چاپ بوتا یا پورے پاکستان ءِ تہا ہمودا بلوچ استان، ظاہر اودا رائٹرز بھی ہیں۔ چے پوزیشن ہے کہ لٹریچر ہے کہ استیں، لٹریچر میں کجام حدا سر بوتا، لٹریچر کجام حدا سر بوتگ ءِ معنی اش کہ چکا کتاب اودا چاپ بوتا، اودا چکا لٹریری ایکٹیویٹیز، آئی تا فیسٹیول بھی کایاں۔ منی پروگرام انت کہ ما یک انچیں فیسٹیولے بکناں کہ آئی توکا درائیں بلوچ ادیب، شاعر، لکھار، آیانی جو پروڈکٹ استاں، آیانا مارکیٹ ءِ تہا بیاریں، دنیا یک انٹرنیشنل ٹائپ ءِ چیزے بیاریں۔ بلے ترا ادا و سرگا نیلا۔ تو گامے چست کنے یا یقین بکنے، منا دگہ مردم انوائٹ کنا، گوشا یار آپ آیا میں بلوچوں کا مسئلہ تو سمجھائیں، بلوچوں کا مسئلہ ہے کیا؟ لیکن وتی مردمانی کرا ما شما درا گھر کے مرغی دال کے برابر۔ ما اے بھی زاناں کہ مرچیگی سیشن ءَ چہ رند 10 گپ کہ استیں اسحاق ءِ باروا بھی، 10 گپ منی باروا بھی، 10 گپ بھی۔ اے مئے یک گوشاں یک قومی اسٹرکچرل ویکنس، مئے کمزوری استن۔ یا ایشیا مئے ٹرائبلزم گوشے کہ مئے چیا کہ بیک گراؤنڈ کہ استیں، صدیاں چہ کہ استیں، آ ٹرائبل ہیں، ٹرائب ءِ توکا ایشی کہ سوسائٹی ءِ تہا مردم یک دگری ءَ برداشت نہ کن، یک قبیلے دومی قبیلے ءَ برداشت نہ کن۔ شاید اے ہما جراثیم ما کدی کدی ما اسٹڈی کن۔ چیا شد؟ ما چیا بلوچ یک دگری ءَ برداشت نہ کن؟ تو یک کنسنسس مئے تہا کنسنسس اے چیز ءِ سرا نہ۔ مثلاً ما شمارا کسانیں گپے جناں، ما استاں بیسیکلی بنیادی طور ءَ پولیٹیکل اسٹوڈنٹ آں، پولیٹیکل سائنس ءِ۔ مئے رویہ ہمیش انت، یکے یک بیانے داں، یکے یک گپے جاں، دومی یکے۔ چاہے ٹاپ لیول بہ بی یا جہلے لیول۔ تو ما پدا گوشاں کہ مئے جو ایجوکیٹڈ کلاس ہے یا وانندہیں طبقے یا دانشور یا ادیب ہے، آئی سرا آئی مایوس بیگ نہ لوٹی۔ اے چیز شاید ہر قوم ءِ تک ہے۔ مرچی کم سے کم ما اگر 20، 25 مردم ادا نشتگیں، ما اے احساس کنیں نا کہ مئے کمزوری چی انت، ما وتی پرابلمساں دیما آرگیں۔ اے فورم ءَ تو اے رزلٹ تو آئیگیں نا کہ مرچی منا معلوم بیت کہ اسحاق صاحب ءِ خیالات چی انت یا رمضان صاحب ادا کہ آئی ءِ خیالات چی انت، آئی ءِ چی انت۔ تو اسپرچولیزم ءِ تہا ایش انت، شما بارے اے چیزا مننے نہ مننے، خیالات ہر وقت ٹرانسفر بہ۔ یک چیزے تئی دپا چہ در ات، تو یک چیزے گوشت، لکھت، آ تئی نہ بیت۔ آ پدا اے کائنات ءِ تہا سرکولیٹ کن۔ آ ترا چہ دومی مردم ءَ، دومی ءَ چہ سیمی، آئی سرکولیشن ہمچو پدا گیش بیان بیت۔ تو منا امید انت، مرچی منا باز خوشی بوت کہ سلیمان رئیس منی سنگتے، کسانی ءِ اسٹوڈنٹ لائف ءِ، اور ایشی فیملی ءَ گوں منی ریلیشن، آئی جنکے صاحب۔ بلے سلیمان کدی نہ یار، بچہ تو چے کنگ لوٹے؟ اے یک فائدہ بھی۔ تو مقصد ایشی کہ باز مارا کار کنگے ضرورت ہے۔ لٹریری فیلڈ ہم کتاب شنگ کنگے ضرورت ہے۔ مارا اے ڈولیں مجلسانی ضرورت ہے۔ ضروری نہیں آ مجلساں من بکناں، دیگہ سنگت ہم کت کناں۔ اے ڈولیں مجلس بہ باں۔ اے نہیں کہ ما اے سرا یکے بہ بی۔ اے یکے روانگی ءِ گوما کنٹینیوٹی ضروری ہے ہر چیزے تہا۔ بجس مئے سیاسی مردم ہرچی سنگت بیتگ انت، یک چیزے بیت۔ آیانی عمل ءِ تہا یک کنٹینیوٹی بیتا۔ آئی ءَ نہ یک روچے یک کارے کت پدا یل دات، نہ۔ تو تسلسل، کنٹینیوٹی، روانگی ہرچ کارے تہا ضروری ہے۔ تو مرچیگیں نشست کہ استے باز یک نتیجہ خیز رزلٹ مئے دیما اتکا کہ مارا وتی لٹریچر ءَ دیما رہگ ءَ ہم کار کنی۔ اور لٹریچر، پالیٹکس یہ الگ چیز نہیں۔ دنیا ءِ تہا مئے کرا الٹا بیگ ہے نا۔ دنیا ءِ تہا جو اے انقلاب اتکگاں، اشانی تو پس منظر ءَ برو، برا ادیب، شاعر، ساری آیانا وتی کار کتا۔ ساری آیانا کار، آیانی کار، یعنی پروسیس کمپلیٹ بیتا۔ پدا پولیٹیکل ایکٹیویٹیز، پولیٹیکل پارٹیز، انقلاب وغیرہ آ سوسائٹی تہا اتکگ۔ بلے مئے تہا اش انت کہ شاعر، ادیب وغیرہ چیا بزگاں۔ آ یک پریولیج مراعات یافتہ طبقے تہا نہ انت، شاید آئی اہمیت نہیں، آئی گپا کس گوش نہ داری۔ لیکن مایوس بیگ ءِ ضرورت نہیں۔ منی خیالا مرچی اگر ما شروع کتگ ات، باز کم تعداد یا ہمیں روچ پہ روچ نوکیں چہرہ بھی پیداک۔ اے مرچی ما اعلان کناں، پدا گوشاں، بھئی اے فورم شمئے گے، شما بیائے وتارا پروموٹ بکنے۔ منی دستا ہرچی منی کانٹیکٹ ہستن، درمے سکنے ہرچی ما کت کناں، ما کناں۔ منا فرنٹ لائن ءِ بھی ضرورت نہیں۔ ما یک سنگتی ءَ گو، یار، ما وا دم برتگوں، تو بیا اے چیزے ذمہ داری ءَ زور۔ تو مرچی بھی منی پیشکش ہمیش انت کہ منا فرنٹ لائن آئیگے تے شوق نہیں، بس نہیں۔ 33 سال ڈانے تا ہر دومی سیمی روچ منی نام اتکا۔ آئی وجہ سے منا دنیا منی پہچانی۔ تو بہرحال چیزی فرائض بھی ہستن۔ تو ما لوٹے یک کنٹریبیوشن وتی قوم ءَ بدیں۔ آ ہمیش کہ ما چیا بنیادی طور ءَ یک نکارے، یک رپورٹرے بیتگ۔ تو لٹریچر ءَ گوں منی تعلق ہے باز، انی بھی ما بغیر بے وانگا نہ باں۔ تا وقت ما کوئی کتابے نہ واناں، منا واب نہ۔ تو ما شما کہ استیں، ہمیں کوشش بکنیں کہ جو ہما مئے سنگت جو آیانی لٹریچر ءَ گوں تعلق ہے، بھائی تو لٹریری فیلڈ ءَ ہرچی تئی کنٹریبیوشن بیت کن تو ہمائی ءَ بکن۔ کنٹریبیوشن اے نہیں تو وت بنند کتابے لے، کنٹریبیوشن ایشیں تو انفارمیشن بھی کمیونیکیٹ بکن، تو یک انچیں ادبی ٹائپ نشستہ بہ خبرے بکن، شاید آ تئی ہبر ترا معلوم نہیں بارے چکرے مزنیں ہبرے۔ دیمے مردم سمجھی۔ تو بہرحال مئے کمزوری باز انت۔ ادا میر غوث بخش بزنجو بھی بخشگ نہ بوت۔ آئی ءَ لیبل چے جتے آخری؟ بابا مذاکرات۔ ارے بھائی، سیاسی مردمے آ تو مذاکرات کا۔ آئی ءَ گوشتا ما بھائی ڈیموکریٹ ہاں۔ تو آ جمہوری عمل کنے گڑا ترا مذاکرات بھی کنگ کپی۔ ہسٹری میکر کسی گوما ہم۔ اے وا شگانے وا نہ انت۔ تو مقصد کہ مئے قوم ءِ حال اشے نا، میر صاحب ءَ چے حال کتے آخری؟ پر مرچی سر ہما پدا وتر پڈا ہیں۔ ہاں، پدا مرچی واجہ اکبر بارکزئی ءِ نام گپت، ما اکبر بارکزئی وغیرہ یکے پاکستان کے خلاف بغاوت یکے کیسا بیتی۔ آ ٹائم ما باز کم عمر اتوں۔ تو انی منی ملاقات بیتگا اتکگا۔ ترا یقین کن، اے آف the record ہے، من اکبر ءَ گوشت، گوشی یار لطیف میر صاحب صحیح بیتا، ما غلط بیتگی۔ مئے سمجھا نہ اتکگا۔ مرچی اسکاٹش ءِ آئی ءَ مثال دات، اسکاٹ لینڈ ءِ۔ آ بھی آزادی لوٹاں، بلے جمہوری عمل آیانا ترک نہ کتا۔ الیکشن بھی، الیکشن ءَ وتی بار ءَ گرا۔ آئرلینڈ والے ہیں الیکشن، الیکشن۔ تو بہرحال باز اسحاق صاحب ءِ منتوار ہوں، وحید صاحب ءِ، شمئے سنگتانی۔ ما کوشش بکنیں اے فورم ءَ کہ استے ایکسٹینڈ بکنیں دیما دے۔ History maker Balochi.